بلوچ ءِ جند کئے ایں؟ اے گپا واضح بکن، ہمے گپ ءِ جند ءَ تچک ءَ کہ بلوچ آرین نسل انت یا انا؟ بچار ایشی سرا شمس، من تقریباً ہمے موضوع ءِ سرا چار کتاب من نوشتہ کرتگ۔ جی، جی، ہو۔ یک کہ بلوچ کئے آں؟ یکے بلوچ اور ان کا وطن منی فرسٹ بک بوتا۔ فرسٹ بک منی بلوچ اور ان کا وطن۔ آئی رندا پدا من تقریباً 10 سال یک کتابے سرا من کار کرتن، انو آ پبلش بوتا، بلوچ و بلوچستان قدیم مورخین کی نظر۔ اے کتاب من 2013 شروع کرتن اور 2022 آ کہ از دسمبر من چاپ کنن۔ پدا بلوچستان کے قدیم قبائل، قدیم بلوچ قبائل اور بلوچستان کی قدیم تاریخ، منی سیمی بک بوتا، یکے دگہ مست۔ بچار، اے مفروضہ کہ است نا، اے ہما برٹش دور ءَ ڈیولپ بوتگا کہ بلوچانا اے مسئلہ انگت موجود ہے۔ جینیٹکلی کہ است ایشانا کہ است انگریز بیان کتا۔ اور اے گوشتا کہ اے فلان نسل شہ تعلق دارا۔ بچار پدا ہمے گپ کئیت کہ بلوچ یونی بلڈ نیستاں، یک ریس نیست۔ من نسلی حوالہ ءَ بلوچ ءَ بالکل تسلیم کت نہ کنی، منی دیما ہزاراں سوال ودی بئیگ ءَ۔ اگر اے نسل ایں تو انگریز ساری ہمے ہسٹورینز آتکگاں، عربی شکل ءَ، پرشین شکل ءَ، یونانی شکل ءَ، آ پرچے بلوچانا یک نسلی گروہ نہ گوشتگاں؟ انگریز پرچے ایشانا نسلانی تہا تقسیم کتا؟ آیا اے سازشے نہ بوتا کہ ڈیوائیڈ اینڈ رول؟ اگر تو گوشی بلوچ آرین ایں، اول منا آرین شکل و شباہت ءَ تو بگوش۔ من ہمے وانتگ اوں کہ جی، وہ دراز قدیں مردم بوتگاں، سکیں خوبصورت مردم بوتگاں، اسپیت مردم بوتگاں، پرچے کہ ٹھنڈا علاقہ مردم بوتگاں، ٹھنڈا علاقہ، رشیا علاقہ کہ آ ٹھنڈا یا سائبیریا گوشگ بی، چود آتکگاں، سوریں مردم بوتگاں، اسپیدیں مردم بوتگاں، اور دراجیں مردم بوتگاں، خوبصورت مردم بوتگاں۔ اگر تو بلوچ ءَ نسلی حوالہ ءَ زورے شمس، باز مسائل ودی بوگ ءَ نا۔ بلوچ نسل نہ ایں، بلوچ یک لوز ایں، یک ایڈجیکٹیو ایں۔ آئی معنی ہم من گوستگیں پروگرام ءِ تہا گوشتوں کہ دو لفظ ہمیشہ عرب اور پرشین ہسٹورین یوز کرتگا اے گروہ ءِ واسطہ، کفس و بلوچ یا کوچ و بلوچ۔ پدا دگہ الفاظ ہم ایشانی بارہ ءَ گوشتہ، کفچ و گلفچ ہم گوشتہ ایشانا، کفچ و بال ہم گوشگ بوتگاں، کوچ و بال ہم گوشگ بوتگاں، اور کفاج ہم گوشگ بوتگاں، کرد و بلوچ ہم گوشگ بوتگاں۔ اور پدا ایشی معنی ءَ داتا برہان قاطع تہا یک ڈکشنری باز مشہور ہے کہ مردمان کوہ و صحرا، آ مردم کہ کوہانی تہا اور صحرانی تہا، اے نہ کہ صحرائی مردماں، صحرائی نخلستان، چوش کہ پنجگور یک نخلستان ہے، نوشکی یک نخلستان ہے، دالبندین یک نخلستان ہے، انچو کوئٹہ یک کوہی وادی ہے، کلات یک کوہی وادی ہے۔ اے علاقہ ءِ تہا نندوکیں مردمانا مل کر عرب اور پرشین رائٹرز کہ بوتگاں، آ کوچ و بلوچ نام داتگاں۔ نا یونانی ایشانا نسلانی تہا تقسیم کرتا۔ بوان یونانی ٹیکسٹ ءَ، آ بالکل ٹرائبزانی ذکر کرتگاں، تذکرہ کرتگاں، اے نہ گوشتا کہ اے فلان نسل کہ، البتہ اے ضرور گوشتا ہیروڈوٹس کہ اے کہ ٹرائبز آں، اے نان آرینز، اے آرینز نیستا، یعنی انویڈرز نیستا۔ اے منی گپ نہ، اے ہیروڈوٹس کتاب ءَ نوشتگ ایں، ہیروڈوٹس کتاب مرچی باندا سک بہا بوگ ءَ۔ نیٹ سرا گوں من کہ ہرچنکہ سنگت ایڈ انت، آ منا کہ ہمے تصویر باقاعدہ راہ دئیگ انت کہ سر اے کتاب ءَ ما گپتگ آں۔ تو من آناں گوشتگ اوں کہ اے کتاب ءَ شری ءِ سرا سے وار، چار وار بوان، پدا شما وت سرپد بئے کہ ایشی تہا چی نوشتگ انت۔ اچانک انگریز کہ کئیت، انگریز، اچھا، انگریز کئے آں؟ آ پراپر ہسٹورین ہم نیست نا۔ آ فوجی آں اور فوجان زیات زیات ایجوکیشن کہ ہستاں، یک سیکنڈ لیفٹیننٹ کی فوج ءِ تہا رو، موسٹلی FSc انٹرمیڈیٹ آئی کوالیفیکیشن لوٹی نا۔ پدا آ ما انٹرمیڈیٹ ءِ سرا دیما فوجی ایجوکیشن ءِ مقاصد ترقی آئی دگہ راہ۔ آ پدا فردر ایجوکیشن ہسٹری دیما نیایا۔ انو یک سیکنڈ لیفٹیننٹ ادا اتکا وزٹ ءِ واسطہ، یک کیپٹن اتکا ادا وزٹ ءِ واسطہ۔ 2 ماہ گوازینت بلوچستان ءَ، 2 ماہ، اونلی 2 منتھس۔ 2 ماہ ءِ تہا ای ٹریول ءَ بوتا۔ ہفتہ ایدا نشتا، 3 روچ اودا، 2 روچ اودا، دو سے روچ کہ است راہ لگیتا ایشانا۔ ای ہفتہ ای تہا ای کہ است ای ڈیسائیڈ کرتا کہ جی ای کہ است بلوچاں، ای تاجکاں، ای براہوئیاں، ای مگسیاں، ای فلاناں، ای سندھی، ایشانا ای ڈیوائیڈ کرتا۔ انو تو منا بگوش پوٹنگر ء چی حق رستا کہ آ کہ است بلوچ راج دفتر سرا کار بکنت؟ آیا تو انکس مزنیں ایکسپرٹ بوتگ کہ دو ماہ کس تو اندازہ جتگ کہ ای کس فلان چی شرے سا کس تعلق دارا؟ ہمیں وڑ دگہ کہ آتکگا ہم ہمیں وڑے سول یا فوجی آفیسر بوتگا۔ آئی ساریا کسے بلوچانا ای وڑ نسلانی تہا تقسیم نہ کتا۔ بلوچ یک قوم انت۔ اگر ایشا تو نسل تہا تقسیم کنے، مکران باز مزن تعداد تہا بلیک نشتگاں۔ دگہ ہنچ ڈفرنٹ ٹائپ سے مردم نشتگاں۔ آ نہ تو چی کنے؟ ای تو مزن نوکیں ڈسپیوٹ ودی بی نا۔ تو ہرچی کہ گوستگیں تاریخ ء تہا ایشانا کوچ و بلوچ یا قوم ء حیثیت ء کہ نوشتہ کنگ بوتا، ہما چی ء تو تھیوری ء تو پرچے دیما نیارے؟ تو ای برٹش ء انتہائی فرسودہ اور من گھڑت بیانانا پرچے سپورٹ کرے کہ جی آرین بوتا، راولنسن گوشی نا جی کلدانی بوتگا۔ کلدانی بوتگا، کلدانی بوتگا، اے آتکگا آباد بوتگا۔ ہچ پروف نے، ہچ ثبوت نے، ہچ تحریری مواد نے۔ صرف چیئے سرا چی نمرود لقب بیلوس بوتا۔ ہمیں یک لفظ سرا ایشانا درائیں مطلب اوریجن ء کس کلدانی گوشگ بوتا، نوشتہ کرتا۔ ہمیں تھیوری ء پدا مئے رائٹر سردار خان بلوچ دیما برتا۔ نور احمد فریدی ہمیں تھیوری ء دیما برتا، ڈاکٹر میر عالم خان راکب ہمیں تھیوری ء دیما برتا۔ شما وت پرچے وت پٹ و پول نہ کرتے؟ ہمیں ہاک ء تہا ہم شما بلوچ ء سیل بکنے، بلکہ آنی تاریخ ہمیں ہاک ء تہا شما بگندے۔ بلے فارس ء ما اشکتا کہ فارس ء کرا بلوچستان ء تہا شما راضی نے؟ جی سر۔ ما یک اے گپ راستی کہ فارس ء کرا، مطلب ایرانی حکومت ء کرا یا فارس ء کرا بلوچ ء مکمل ہسٹری کہ جند ہستے، آئی کرا ہستے، بلے آ بلوچ تاریخ نویسانا تنودا دسترس دئیگا نہیں۔ راستیں گپے، بالکل۔ فارس بلوچانی بوتا۔ ہاں۔ ایران تو مرچی بوتگ بی، فارس ہم میڈیول نام انت ایشی، فرسٹ نام مادستان انت ایشی۔ مادستان۔ ہیروڈوٹس 10 ٹرائب ذکر کن، 10 ٹرائب۔ سے ٹرائب گوستگیں پروگرام ما گوشتوں کہ آرین ء ہفت ٹرائب کہ مزن مزن ٹرائب آنا نان آرین گوشی۔ اور پدا مزید فردر دگہ ٹرائبز آنی کہ ذکر کن، آنی موسٹلی تعداد مرچی ہم بلوچ قوم تہا موجود آ۔ ہر بلوچ ء تو جست بکن، ہاں ہمے دعوی کن کہ پرشیا مئے بوتا۔ سیستان گوں بلوچانی یک عجیب جذباتی وابستگی تا مرچی آئی جینز تہا شامل انت۔ آئی شاعری تہا سیستان و خراسان تذکرہ گوستگیں شاعری تہا موجود آ۔ تو رند پیریڈ شاعری ء تو بزور یا براہوئی زبان تو شاعری ء تو برو بزور، آئی تہا سیستان گوں آنی کیا سمجھ یک لگاؤ یا انسیت دیما کئیت۔ ہم زاناں کہ سیستان یک قدیم بلوچ گڑے بوتا۔ ای من و گوشگا نہ اوں، ہسٹری گوشگا انت۔ مرچی ہم سیستان ء تو برو، اودا گیشتر آبادی بلوچانی انت۔ نیمروز ء برو، گیشتر آبادی بلوچانی انت۔ ایرانی ہمے ڈیزرٹ ایریا ء تو برو، کہ ہما ایسٹرن پرشیا ء گوشگ بیت، اودا تو برو، اودا گیشتر آبادی بلوچانی انت۔ باقی حقیقی اے راست گپ ایں کہ ایرانی گورنمنٹ تعصب ء شکار ایں، ایرانی ہسٹورین تعصب ء شکار بوتا۔ اگر آ ترا کہ است ہما ہسٹری، ہما کہ اوریجنل ٹیکسٹ انت، ہما کہ آرکائیوز آں، اگر ترا اودا اجازت بدنتے، تو یقین بکنے یک سال ء تہا تئی ریئل ہسٹری کیا پرشیا ء تہا اور اے ریجن ء تہا کہ بوتا دیما کئے۔ ریسورسز انگت ء تئی دستا نیستاں۔ من نہ گوشی کہ منی کار کہ کمپلیٹ، منی کار 1% ہم نے شمس صاحب۔ یہ باز بلائیں قومی تاریخ ہیں۔ منی دعویٰ نہ کنی کہ منی کار، من گوشی 1% ہم نے۔ البتہ یک من ٹریک داتا گوں کہ ایسٹ ء مرو، شما ویسٹ ء پتا بچارے۔ اودا شمئے تاریخ شما ہمود ہے۔ شما رو ایسٹ ء من انگریزانی بس تاریخ ہمایا گپتا کہ بس جی چونکہ پینٹ پتلون تہا بوتا، لہذا he is right اور چوغا والا یا قمیص شلوار والا آ کہ غلط تھا۔ عام عالمی بوتا اور پراپر ہسٹورین بوتا۔ اے وہ فوجی بوتگاں، آتکگاں، حملہ آور حیثیت آتکگاں۔ ایشانی وتی مقاصد بوتگاں۔ ایران ءِ تہا ایرانی، مطلب ایران من انچو مفت ءَ من گوشگا نا۔ بلوچستان ءِ سجی بلوچستان بوتا، ولایتانی تہا تقسیم بوتا۔ مرچی ہم تو پرشیا ءِ تہا منی خیال ءَ پرشین اسپیکنگ میجورٹی ءَ انت۔ بل انت ہمارا اجازت بدنت، ہمارا اینو تو 2 سال من اندا اودا کار کن تو بچار ہما چونی رزلٹ ءِ دیما کاراں۔ ریچ نیست نا تننگا اودا۔ ہاؤ۔ ترا اجازت نہیں اودا۔